السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ باب الخروج فی طلب العلم۔ بنگپ ءَ بچار، عنوان ءَ بچار۔ الخروج فی طلب العلم۔ چہ امتیاں ہم بحث، اے روایت ءِ تہا ہم است، و چہ پیغمبراں ہم است، چہ نبیاں۔ کہ نبیانا علم ءِ کمی نے، و نبیانی طرف چہ اللہ ءِ گورا مستقل اللہ ءِ قاصد راہایاں۔ ہر حکمے کہ ما ننسخ من آیة او ننسها نأت بخیر منها او مثلها۔ چیزے اگاں بٹے بدلی بی اللہ ءِ قانونی، آئی پیغام ہم کہ، بلے پدا ہم پیغمبرانا حکم انت کہ امتی بگنداں کہ برویت علم حاصل کرے۔ امتیانی تہا مثال ادا بچار، ورحل جابر بن عبد الله مسيرة شهر إلى عبد الله بن أنيس۔ چیا؟ فی حدیث واحد۔ جابر بن عبداللہ صحابیانی تہا بزرگواریں صحابی و مشہوریں، جندی، پتی، اے واجہ روایتی ہم ہستاں کتابانی تہا، صحاح تہا روایتی ہم ہستاں۔ اے واجہ سفر کو یک ماہی راہ، یعنی ہنچیں علاقہ یا شت کہ چہ مدینہ منورہ کہ درہتا اود سر بو، یک ماہی ہمیں راہ ہر وقت لگت۔ اود شت کئیا؟ عبداللہ بن انیس۔ دگہ صحابی اودا ہست، عبداللہ ابن انیس۔ مقصد اے واجہ اودا روگ چی ات؟ فی حدیث واحد، یک حدیثی دربرگ و معلوم کنگا کہ حدیث اشکتت، بلے چہ اے واجہ جندا نہ۔ گڑا اے بزرگوارا چہ ہمدا سفر کرت کہ من رواں ہمودا ہما واجہ عبداللہ بن انیس خدمتا، دیم پہ دیما اے حدیث چہ ہمائی جندا گوش داراں، یادی کناں، پدا روایت کناں۔ اے و بوت امتی حال۔ خروج فی طلب العلم بنگپ یاد کنگ۔ علم حاصل کنگ خاطر درآیگ، سفر کنگ۔ جاہے کہ سفر یا در کیت، مردم آئی نیت علم ببیت، چیزے حاصل کنگ کہ پیسر آرا اے بابت معلوم نہ بوت۔ و دومی طرفا ابن عباس رضی اللہ عنہ ادا ہم روایت۔ ابن عباس گوشی کہ انه تمارى هو والحر بن قيس بن حصن الفزاري۔ من و قیس بن حصن الفزاری ما یک گہبری سرا اڑت۔ ہبر چیا کہ قرآن کریم ءِ تہا ہمے واجہ کئیں کہ اللہ رب العزت سیدنا موسیٰ علیہ السلام ءَ را فرمان کو کہ برو ہمشی ملاقات۔ ہمے مردم کئیں؟ فرمان کن کہ من و حر ابن قیس ما ہمے اڑ و چن و لانچانی تہا اتیں، فمر بهما ابی بن کعب۔ ہمے درمیان ابی ابن کعب چہ ہمیشانی کشا گوست۔ ابی ابن کعب ہم قرآن ءِ معاملہ ءِ تہا سکیں صحابہانی تہا زنڈتریں عالم ات۔ قرآن دانی ات سکیں مزن۔ فدعاه ابن عباس، ابن عباس رضی اللہ عنہ گوشت کہ واجہ منی توار گوشدار و مارا عرضی سرا کپتا و بیا کہ ما اے پیم اے پیم اڑتی۔ تماریت انا وصاحبی هذا فی صاحب موسی، من و منی اے بیل و ہمبل موسی علیہ السلام ہما ہم واجکار بابت اڑتگیں کہ آرا حکم دا اللہ پاک۔ برو آرا پچار۔ وإذ قال موسى لفتاه لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا۔ ہما ما اڑتگیں۔ تو بارے مارا ای بگوش کہ قرآن علم و معلوماتانی تہا تو ماشاءاللہ یک شانے و دریایے، بلے تو اے بابت چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چے اشکت؟ گڑا ابی ابن کعب رضی اللہ عنہ گوشت، بلے، من اشکتا، سمعت النبي صلى الله عليه وسلم يذكر شأنه۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم آ مردم شان و گپ بیان فرمائینتگا۔ فرمان کن کہ بينما موسى في ملأ من بني إسرائيل إذ جاءه رجل۔ سیدنا موسیٰ علیہ السلام بنی اسرائیل یک گروپ مردم، رب مردم تہا نشتت و اللہ کلامی بیان فرمائینگا ات، گپی چیزی۔ یکی پاد ات و جستی کو کہ أتعلم أحدا أعلم منك؟ اللہ رسول، تئی خیالا ای مئے ملک و چاگردانی تہا چہ تو عالم تر کسی ہا؟ ہست کسی کہ چہ تو گیشتر علمی بہ بی؟ أتعلم أحدا أعلم منك؟ قال موسى لا۔ موسیٰ علیہ السلام جواب دا کہ نہ، من نزانم کہ چہ من و عالم تر کسی ای دورا، ای زمانگا موجود بی۔